السلام علیکم دوستو، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عرفان شرارتی۔ دوستو، اساں آئے ہیں اتھے کر کوئی ٹک ٹاک the video بݨاوݨ۔ اساں آکھیا اتھے اڄ ٹک ٹاک the video بݨاوݨی ہے۔ جتنیاں ٹک ٹاک تے ویڈیو بݨیاں پئین، ساریاں دے اساں آکھیا ریکارڈ تروڑ ݙیسوں۔ لیکن اساں اتھے کر ویڈیو بݨاوݨ کیتے جیڑھے ویلے پڄے ہیں، ساکوں ہݨ کوئی رستہ نہیں لبھدا پیا جتھے کر اساں بہترین کر تے ایویں سلو مو بݨاؤں، کوئی ٹپ کھا تے ویڈیو بݨاؤں۔ کتھوں ساکوں ماحول اچھا نہیں لڳدا پیا۔ اساں ہݨ او ماحول ڳولیندے ودے ہیں جتھے کر بہترین اساں ٹر تے ویڈیو بݨاؤں، تاں ساکوں او جگہ نہیں لبھدی پئی۔ ہر پاسوں پاݨی پاݨی، دھان چاول نظر آندے پئن۔ ابلے تاں کائنی پئے، خوشبو تاں آندی پئی ہے، لیکن اے ہن چاول، حالی کچے کھڑن، کچے، حالی بھلکے لڳے ہی کائنی، ایویں کھڑن۔ پتہ لڳدے ول کݨک تھئی کھڑی ہے۔ تاں جیویں اساں اتھے کر پڄے ہیں تاں ساکوں اتھوں کر، اے ہݨ میݙے واسطے اتھوں کر ٹرݨا بڑا مشکل تھیا کھڑے۔ ایݙے پاݨی گپݨ ہے۔ تاں دھان دے نال تہاکوں پتہ ہے کہ ویڈیو ول ساول نال بہترین بݨدی ہے، چاولاں نال۔ چاول کھا تے نا، ان کے ایویں دھان دے نال تاں ویڈیو بڑی سوہݨی بݨدی ہے۔ اساں آکھیا اتھے ویڈیو بݨاؤں، لیکن ہر پاسوں پاݨی پاݨی نظر آندا ہے۔ نال چھوٹی جئی سڑک وی ہووے ہا نا، تاں اتھے کر اساں بہترین کوئی ٹپ کھا کھا تے ویڈیو بݨاؤں ہا۔ تاں لیکن مزہ نہیں آندا پیا۔ تاں تہاکوں باقی سارا ماحول ݙکھینے۔ اے پتہ نہیں کیڑھی شے دا ٻوٹا کھڑے، ہک پتہ نہیں کیڑھی شے دا ٻوٹا آہدے، پتہ نہیں فضول ٻوٹا ہوندے، پتہ نہیں کیا چیز ہوندی ہے۔ ایکوں لیندے تاں اکثر کائنی، ایویں اپݨے آپ تھیندے۔ باقی اڳاں میں نے ݙیہدے سارا ماحول، او وی ݙکھینے۔ ول اڳوں اے ٻوٹے کھڑے تے چاول کھڑے تے میݙا دل کرے میں اتھاں ایویں لوݨ مرچاں سٹاں چا تے کھاواں ٻیٹھا۔ ول میں آہدا میں لوݨ مرچاں سٹ تے جو کھاواں، متاں میکوں کٹن۔ آکھن حالی پکے کائنی، توں پہلے کچے سٹ ݙتی وی۔ تاں اݙو دل کرے تے بندہ ڳوݙا لپکا ݙیوے۔ طارق بھائی، بݨا ولاگ۔ تاں ٻیا ݙوجھا بندہ میݙے نال جیڑھا ہے، او ٻیٹھے اتھے کر، او وی ویڈیو بݨیندا ٻیٹھے، ہݨ او اٹھا کھڑے۔ تاں ہے، اتھاں پاݨی ہے کائنی؟ پاݨی ہے۔ پاݨی ہے؟ ول کتھے جلا پئی میں ٹائم ضائع کریندے ودے۔ اے جناب، بھائی ہوری ولاگ بݨیندے ودے ہن، تے تساں ݙیہدے پئے۔ اچھا دوستو، ایں جگہ تے میں پڄ آیا تے لیکن اے وی جگہ میکوں اچھی نہیں لڳدی پئی، تاکہ اتھے کر جیویں میں سلو مو بݨاواں یا ٹر تے آواں، اتھے تھوڑا سپیڈ نال آواں تے میں تاں ایݙوں میݙا پیر تلکے تے میں دھان دے وچ پیا ہوواں، او نہ ہووے پلا پکا پیا ہووے، یا ایݙوں کھل اچ لتھا پیا ہوواں۔ تاں ایں واسطے ساکوں نہ کوئی جگہ اچھی لڳدی پئی ہے، تاں سڑک نال ہے کائنا۔ ہݨ ٻئے پاسے وینے ݙیہدے ہیں، جتھوں کر کوئی ماحول اچھا لڳدا ہے تاں ول اتھے کر بݨینے، لیکن مزہ نہیں آندا پیا۔ اچھا، اڳاں ڄلدے ہیں۔ اے ہݨ تہاکوں ݙکھین، اے ݙیکھ، او طارق بھائی کیویں ٹپے۔ تے ہݨ میں کوشش کرینا جیویں او ٹپے، اونویں ٹپݨ دی کوشش کرینا۔ اگر میݙا پیر تلک ونڄے، اگر میں گرا پیا ہوواں، تے تساں ݙیکھݨے۔ کھلݨا بالکل کائنی، بس کھلݨ والے ایموجی سینڈ کرݨے کمنٹ وچ، ایموجی بھیجݨے۔ ہاں، اوئے اوئے۔ میݙا دل نہیں کریندا ٹپاں اتھوں۔ چلو، کوشش کریندے پئے ہیں۔ یار، اگر جے آپاں کتھوں ٹپیا سے؟ اگر تے اتھوں ٹپیا سے آپاں۔ اگر تے اتھوں ٹپیا آپاں۔ ہݨ ولا اتھوں کا رستہ خراب ہے۔ اچھا، اڄ ول لنگھ ڳیوم، لنگھ ڳیوم، لنگھ ڳیوم۔ میں ڈھاوݨ توں بچ ڳیا۔ ول ایݙا وݙا کھالا ہے پئے، ایݙا وݙا۔ یار، لوکیشن ساکوں نہیں لڳدی پئی۔ کمنٹ دعا کریسو، ساکوں اچھی لوکیشن لبھ ونڄے، جتھے کہ اساں ٹک ٹاک the video سکون نال بݨا سڳوں۔ ٹھیک ہے جی دوستو، ہݨ تساں ساکوں اجازت ݙیسو، ول ملسوں اڳلے ولاگ وچ۔ خدا حافظ۔